Bonjour, salam alaikum. Alors, on commence. Mais avant de commencer, j'ai bien voulu dire que cette séance, on va bien sûr expliquer une question qui met en lien, si vous voulez, le tableau de l'alphabet. بما أن في هذا الجدول اللي كنشوفوه هو درسو ديال الألفابي لأن عنده علاقة بالسؤال اللي مطروح. شنو هو السؤال اللي مطروح علينا؟ هو mais en ordre par ordre alphabétique les mots suivants. يعني أن السؤال اللي كيطرح هنا تيقول لك رتب هاد الكلمات رتب هاد الكلمات على حسب الترتيب ديال الحروف ديال الالفابي اللي عندي A B C D E F G H الى اخره. Donc on va prendre un tout petit exemple pour expliquer ça. On a ici des mots كلمات انا غادي نقراها. عندنا هنا maison, ami, salim, souris, arbre, agité, arrivé, sonoré, solide, muscle. مزيان. المطلوب هو نرتبوا هاد الكلمات، ولكن على حسب اش غنرتبوهم، على حسب هاد الالفابي. الوغ اول حرف لا بروميير لتر اللي كاين عندنا هنايا مثلا باللغه لا لونغ فرونسي هو ا. دونك اش نديرو؟ غادي نشدو الكلمات اللي فيهم ا كاملين هما الاولين. Suivez ce que je vais faire. On a le mot ami, ami, arbre, agite, agite, arrive. Je recommence. بين هاد الكلمات اللي عندي هنايا تنقول مع راسي بان الكلمه اللي غتكتب هي الاولى فيها ا. الكلمه اللي كتبدا ا هي الاولى. كنجمع كاع دوك الكلمات حتى غيكونوا بزاف فيهم ا. على حسب هذا المثال عندي امي، ارغ، اجيت، اريبي. هادو غادي يتكلاسو من الاولين. مي كي اشنو هي الكلمه في هادو اللي غتسبق؟ دونك غادي نرتب هادو هما الاولين. نشوف عندي كنبدا رقم واحد بأ باش كيبداو أ، دونك هما الاولين كاملين، ولكن ملي كنبغي هادو اللي فيهم أ نرتبهم كندوز لا دوزيام لتر دي مو. عندي أ أ أ أ، دونك بحال جو باس M R G R. alors شكون اللي تابع ا في هاد لي لتر هادو؟ الا لاحظت عندي ا بي سي دي او اف جي، دونك عندي جي هاي اجيت، دونك عندي امي وعندي اجيت. alors regardons bien ici, vous avez امي اجيت. شكون اللي سبق؟ واش امي ولا اجيت؟ هنا عندي ام جي. الوغ جي سبقات ال، ها فين باقي كاين جي اش اي جي كا ال، دونك جي قبل ال. cela bien sûr va donner à agiter 1. donc agiter الاولى le mot agite. puisque G est écrite avant N. Alors, il me reste ami, arbre, arrive. Ami, arbre. Donc, vous avez bien ici M, elle est là, mais R, elle est là. M est avant R, elle est M قبل R. Ce qui va me donner le mot ami. Alors, il y a deux mots qui بداو عندي arbre
وعندي أغيبي. شكون فيهم اللي غتسبق؟ واش ولا أغيبي؟ كنشوف عندي مي كاينة هنا بي وهنا إي. من بي سي لا دوزيام لاتر، دونك غتسبق أغيبي، وغادي نكتب et puis arriver. Bien. Alors maintenant, j'ai terminé par les mots qui commencent par A. Voilà, allez bien. Arriver, ça y est, agiter, un. Bien. Alors maintenant, je شكون الكلمة اللي غتبع هاد الأولين هادو. عندي هادي كتبدا ان S, M. Alors, puisque l'alphabet, ces lettres, il y a le mot, bien la lettre M, la lettre M, et avant la lettre S. Donc, les mots commençant par M, les mots qui viennent par S. On dit le mot maison, voilà, maison, ميسكل. دابا شنو نختار دابا هنايا في لومو ميزون ميسكل؟ قلت بون هادو هما اللي غيجيو غيتبعوا هادو، غيتبعوا اللي فيهم ولكن شكون فيهم اللي غتكون قبل من الاخرى؟ واش غادي نكتب ميزون هي الاولى ولا ميسكل هي الاولى؟ puisqu'il commence tous les deux par M, je dois passer à la deuxième lettre. Alors maison qui fait M ou fait A, muscle fait M ou I. Alors, vous avez A est écrit avant U. C'est vrai U. Donc, maison est muscle. Maison, puis muscle. Donc, maintenant, ça y est. Pour les mots qu'on donne en M. Bien, là-dessus. إلى حد الآن دابا يلاه رتبت par ordre alphabétique هاد الكلمات الاولانيين اللي فيهم فيهم بقات لي اس. دونك كلهم هادو كيبداو باس، ولكن شنو غتسبق؟ خاصني ندوز لا دوزيام لاتر. هادي فيها هادي فيها او وهادي وهادي سو كي في هي الاولى، لان او اللي لا. دونك ما عنديش مشكل. سليم الى ساليت منها définitivement. Pourquoi? Parce que la deuxième lettre, c'est A. S puis A. Un dernier SO. Puisqu'il commence par la même lettre, et O c'est la deuxième lettre, et la même, je passe à la troisième lettre. Donc, ici il y a U, ici il y a N, ici il y a L. نشوف شكون اللي مكتوب قبل، واش U ou la N ou la L. Alors, voyons bien que on a la lettre U, elle est là, la lettre L, elle est là, et la lettre N, elle est là. Donc, regardez bien, la lettre L, la lettre l'alphabet, la lettre L qui est قبل من N ومن U. دونك غادي نشوف فين الكلمة اللي حطيت فيها N. هي سليم كتبناها. Alors vous avez maintenant U, N, L. Solide. On a solide. Solide. Mais regardons bien ici. On a le mot solide et le mot saline. Faites attention. On a S, ici O, et ici I, D. Puisque c'est ça y est, on a classé Célim, puisqu'il y a ici A, il y a solide ici, ça y est, on doit se débarrasser de solide, et il me reste serait et sonner. On a dit déjà que U, il est là, N est écrit avant I, donc la lettre sonnerait, elle est écrite قبل من la lettre, من le mot serait, donc sonnerait. Et enfin le mot souris. Bien. إذا أنا عندي كما قلت لكم السؤال هو
écrit les mots en ordre alphabétique. هذا هو السؤال باش بدينا. يعني باش نكتب انايا هاد الكلمات تيقول لك رتب لي هاد الكلمات على حسب الترتيب ديال الحروف ابجديات اللغه الفرنسيه مثلا. كنشد هادوك الكلمات اللي عندي كاملين وكنشوف اشنو هي الكلمات اللي كتبدا ب هي الاولى غتكون هاي ولكن راه عندي بعض الكلمات احيانا بحال مثلا arrive كاينه وكاينه يتابع. دونك je dois passer à la troisième lettre. Par exemple vous avez ici هذه ميزون فيها ام ومسك فيها ام، ولكن ميزون تكتبات قبل مسك. علاش؟ لان ميزون كاين فيها الحرف الاول و ام، الحرف الثاني يعني قبل دونك هذه هي الاولى. جينا الحرف حروف اخرى، جينا الكلمات اللي كانوا عندنا السؤال لقينا كاينين بعض الكلمات اللي فيهم اس كيبداو باس كاملين، 1 2 3 4 4 فو كومونس باغ اس. بون باش نرتبوهم اشنو درنا؟ شلنا الحرف الاول بحال زدنا الحرف الثاني اس او. علاش صبقنا سالب على صليب؟ حيت كاينه قبل او. دونك سالب عاد صليب. هنا عندنا سوليد سونوري بجوج فيهم كيبداو باس، والحرف الثاني حتى هو او بجوج، ولكن سبقنا سوليد. لماذا؟ لان الحرف الثالث اللي حنايا خدمنا عليه هو ال. هنا ال في الالفابي كاينه سبقات ان، داكشي علاش سوليد كتبات قبل سونوري. دونك مي اون اوردر الفابيتيك لي مو سي تو سامبلومون on écrit les mots ordonnés suivant l'alphabétique, suivant les lettres d'alphabet. يعني داك الشيء باش كتبدا الكلمه هي الاولى، تابعه ب وكنتمو غادي الى اخره. Donc comme vous voyez, alors pour répondre à cette question, il faut bien sûr apprendre l'alphabet. Bon, à la séance prochaine. Au revoir. بقوا معنا ديما، نحن معكم مع وبالجديد دائما.